أنا الرجاج أسفلته أمونجو حزب إيرتران حزب إثيوبيا زولو زندناتات أوراها أمونجو حزب إيرتران تግራይን زولو زندناتات زحية لن زتررك كم زخون كابز تمكرزي مسوصانا ناي مرحنة ويانا أنفت نابزخونا يكون مأذن يمرح إذي زغير أحكونا كل سبيل ملبى مرخيب نحن ترى كنا ملبى مرخيب نازل لنا بعد ما قدامي مسمسة بخمسة مجد تلاعبه سب جرمخ الخور نتاي دباسني رؤينا بعد ما قدامي كيدو ما مهنيت عيس مسمسة بعد ما مسا نتو قدامي كمجركا تحنا خورا نعطاتهم أجندة وناكونا نقدام أجندة عيد اللي سلمتها بزع بعضهم نزارة بحجي دوبسي نحن تحنصصنا يكونن قدم تحنصص سلبخنا حدش مهزوتاتهم كله يويلين او كنز سلمتاين بقى نزيا مملسكا رصاصنا باترني اغباب اكايدا او كلن دحراج مصا شغراتون كوم حنتي ترغم بيبلا ارس تلعل تراساسنا ابي شغر منغونا ناب دوب كوم كل علي لا يخيلن كيدا ناو كنا تامرهو ديدلي دم فسيسو ممليسو نتزندنا نا حنكرو مسيو بيت فردي كاي تبعينو بيت فردي توديو دوقيسو دوب محنصات بحال مسيو محنصاتون فيرتشوال ديماركيشن بحال سلودلو بمترو دت حنصص سلو كونه بكراخر وين يبلان اين قبلنا تبعينو نعطوم هريا يكونن شعوز نورنا واشنطن من محدار نزوق دايجي معلبي خيركم انتي كالاي غزي كتاساسو من قد مالليت مرحنت ازي مقبال يلن نونو لزوق كايدلو كوم دنفسي سوق عمت مملاتا زيد اللي بزخونه يكون موجودون كتمخانيلو داخل كسارا ماشيو ديد اللي متفنان صلي او حزبيات تاعتاتها مودعتا بيت فردي دوسنو ايقبلن انتاي مالتي مودعت اما عبابلا ግጭት ዶባት ኤርትራን ኢትዮጵያን ኣብ መፋርቅ 1950ታት ብዙሕ ካብ ዘዛረቡ ጉዳያት እቲ ኣብ ዶብ ኤርትራን ኢትዮጵያን بفلاي دما أمونغو ممحدارات أكولو غزاين ورد عقامة تግራይን بحد وغن كمون اتي أمونغو ممحدار غاش بارونتون ورد آديابو تግራይን زتغزت ناي دوب مسحاباتي زنبره ازي بتحستو يخون بتي بغلتيو شنخ قبر اللوز تحقنا ناي فتح فتنة نتسانيحو أب مودعتا شعنشعاتم إتن تيسعاتات دحريون زقات أما كوناتن ناي فتح حالكن دارقا بلك زأمتي زنبره ازت راي زي كونه بناي حبرت مس إثيوبيا مرقز يوم فتسومات محولاتن زنبورو قلة سبا سلطان إيرترا كي ترفو عبدوب هاقرن إجيتان مس زرعيو كان انترير صعرن كي تقلس كترف حاده ناي تاريخ حقواف كقدف سلازغل مزنتاو عدلايو نغلطة ناي دوب جيتات مالت بادمن منخصيتون إنا كنمرمر أتي خال آي كاب قداماي بزيادة سند زهاب تمثل زغونه ميزان تنتننا نابو كزازيو قداي دوب كبابي بادمه عب كلون إثيوبيان إيرتران زسحابه ناي دوب كركر حاده مللي زغونه وي دارغان بحقن لمدن استغير نجر علو إذا إيرتراويان سب نجرن هزبي أما حضرتن كارتا حيزم
ብጂኦግራፍ ክዛረቡን ከለው እቲ አንጻር ወገን ድማ ናይ ቃልን ጎነጽን ሙጉትን ጥራይ ሒዙ ደረት ክደፍእ ክረባረቡ ምጽንሖም እዩ ቀኛዝማች ተስፋ ስላሴ ኪዳነ ዝተባህሉ ኣብ ምጅማር 1950ታት ካብ ዓዲ ሃገራይ ንኡስ ዞባ ወረዳ ኣዲያቦ ትግራይ ንኸመሓድሩ ብመንግስቲ ኢትዮጵያ ዝተሸሙ ኤርትራዊ ሰበስልጣን ትግራይ ንባድመ ናትና ካብ ዝብሉሉ ምኽንያታት ንኽጠቕሱ ብደራሲ ምስተሓተቱ ነዚ ዝመስል መልሲ ሂቦም ሓደ ግዜ ኣብ ዓዲ ሃገራይ ኣመሓዳሪ ከለኹ ናይ ትግራይ ገዛኢ ልኡል ደጃዝማች ድሓር ራስ መንገሻ ስዩም ጭቅነት ባድመ ሽዑኳ ንእሽቶ ዓዲያ ዝነበረት ንኽህቦ ሓቲቱኒ ንሱ ጠቕላሊ ገዛኢ ይኹን እምበር ብዘይፈቓደይ ጭቅነት ክቕበል ኣይክእልን ዝነበረ እቲ ሕጊ ኣየፍቅዶን እውን ብኸመይ እንተበልኩ ኣቦኡ ይኹኑ ኣባሓጉኡ ኣብቲ ናይ ባድመ ቦታ ኣንበሳ ስለ ዝቐተሉ ንኽብሮም እዩቲ ጭቅነት ዝብል መልሲ ረኺበ እታ ዓዲ እታ ባድመ ኣብ ውሽጢ ኤርትራ ምዃና ኣጸቢቐ ፈልጥ እየ ካርታ ኣሎ እቲ ምልክት እውን ነይሩ እዩ ሽዑ እቲ ጐላጉል ከም ብምሉኡ የማን ጸጋሙ ክሳብ እግሪ ሽረን ዓዲ ሃገራይን ባዕልና ኤርትራውያን ቈጥቂጥና ዘልማዕናዮ ባዕልና ዝሰፈርናዮን ባዕልና እነመሓድሮን እዩ ልኡል መንገሻ ጭክነት እንተተቐበለ ንሱም እምበር ኣበይ ከየርክበሉ ባዕሎም ደቂ ኤርትራ ዘመሓድርዎ እዩ ዝነበረ ብዝኾነ ከምኡ ኢሉ ክሓተን ንዝክር ቀኛዝማች ተስፋ ስላሴ ነዚ ፍጻሜ እዚ ኣብቲ እዋን ይኹን ኣብዚ ቃል መጠይቕ ዝሃበሉ ክንድቲ ሚዛን ኣይሃብዎን ኣብ ኩሉ ንሕና እንዲና ኩሉ ባዕልና ኢና ድሓር ደኣሉ ነገር ክመጽእ ዝጀመረ ተጋሩ ክሰፍሩ ምስ ጀመሩ እምበር ኣብ ውሽጢ ኤርትራ ኣትየ እንተ ኣመሓደርኩ ካብ ባሮንቱ ዶብ ትግራይ ሰጊሮም ኣብቲ ግዝኣተይ እንተ መሓደሩ ብዙሕ እንሓመሉ ይነበረን ድማ ኢሎም ድሕሪ ቁሩብ ዓመታት ግን እቲ ጉዳይ ሸለል ተባሂሉ ክሕለፍ ኣብ ዘይኽእለሉ ደረጃ ከም ዝበጽሐ ዘረድእ ሰነድ ንረክብ ኣብ ታሕሳስ 1963 ኣብ እዋን ፌደሬሽን ዳይሬክተር ውሽጣዊ ጉዳያት ዝነበሩ ኣዝማች ድሓር ደጃዝማች ዘርኦም ክፍለ ናብ ቤት ጽሕፈት እንድራሴ ሃይለ ስላሴ ንጽሓፍዎ መዘክር ንመልከት ኣብ ሙሉእ ናይ ፌደሬሽን እዋን ኣብ ዶብ ኢትዮጵያን ኤርትራን ዝተለዓለ ሽግራት ከይተፈትሐ ክውንዘፍ ስለ ዝጸንሐ ኣብ ኣተኣኻኽባ ግብሪ ዓበ ሽግር ክፈጥር ከም ዝጀመረ ኣዝማች ዘርኦም ኣብ መእተዊ ደብዳቤኦም ሓቢሮም እቲ ክርክር ብቐንዱ ኣብ ውሽጢ ዶብ ኤርትራ ካብ ወረዳ ባሮንቱን ኣውራጃ ኣውርደትን ኣብ ዝመሓደር ኣከባቢታት ሽላሎን ሸሸቢትን እዩ ተጀሚሩ ኣዝማች ዘርኦም ጽሑፎም ብምቕጻል ነዚ ስዕብ ኢሎም ካብዚ ንላዕሊ ንኤርትራ ብምዕራባዊ ቆላውን እንተኾነ ካብ ሩባጋሽ ካብ ላዕሊ ክወርድ ከሎ መረብ ዝበሃል ንንየው ክሳብ ሰቲት ተከዜ ዘሎ ሃገር ተወሲኑ ካብ ኤርትራ መንጢሉ ወይ ገንጺሉ ናብ ትግራይ ንምድራብ ዝደሊ ይመስል ኣውራጃ ሽረ ኣብቲ ከባቢ ግብሪ ክኽፈል እንተኾይኑ ኣብቲ ንወረዳ ኣዲያቦ ብወግዒ ዝተኸለለ ዶባት ናይ 1935-36 ጥራይ ተወሲኑ ይስራሕ እምበር ናብቲ ቅድሚ 60 ዓመታት ማለት 1902 ዝተሓንጸጸ ዶብ ኤርትራ ከኣቱ ከም ዘይግባእ እውን ኣፍለጡ ኣዝማች ዘርኦም ነዚ ተሪር ስምዕታ ንኽህቡ ዝደረኾም ናይ ቀረባ ምኽንያት እውን ነይሩ ገለ ክልተ ሰሙን ኣቐዲሙ ብ10 ክሳብ 11 ታሕሳስ 1963 ግራዝማች ጥላሁን ኣብርሃ ዝተባህለ ኣመሓዳሪ ምክትል ወረዳ ኣዲያቦ 30 ዕጡቓት ሒዙ ሽላሎ ብምእታው ክልተ ሰባት ጨዊ ወሲዱ ነይሩ ዝተዋህቦም ምኽንያት ግብሪ ኣይከፈልኩምን ዝብል ምዃኑ ምስ ኣመልከቱ ኣዝማች ዘርኦም ሽላሎ ካብቲ ዶብ 30 ኪሎ ሜትር ንውሽጢ ኤርትራ ዝኣተወ ዘይካትዕ ቦታ ምዃኑ ሓበሩ ነዚ ስዕብ ምሕፅንታውን ኣቕረቡ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ንልኡል ደጃዝማች መንገሻ ስዩም ደብዳቤ ልኢኽና ናይ ኤርትራ ጠቕላይ ግዝኣት ምምሕዳር ስራሓቱ ዘካይድ ኣብ ውሽጢ እቲ ኣብ 1935-36 ዝነበረ ናይ ኤርትራ ዶባት ስለ ዝኾነ ብኸባቢ ሽላሎ ዝተመዛበለ ነገር እንተሎ
أتي كونتات يقلت النامو أبستوسنا جزي كابزن كابتن شمامنتك إلاتاتن تلاقيهم بمسرة زلو سندات كانت عراريو دلواتنا كساب شعو شمامنتي آديابو وسناسن الناس أقرو جبار آسيروم كاب موساد يكلكلولنا زتعاصرون نخفتحلنا نتحساس بمبال بقدح نمينستر جزءات هاجر كن لأخ زحاشي يمسلني يبلو محسنتا أزماج زرقوم فرس لزي رخبه اتوقود داي إنا توقات تتسنحه أفتاريخ كم زحبروون معرن منقش شاسيوم ناندراسي هايل سلاسي آب إيرترا راس أسرات كاسان زسححبو قود داي كونه حادا قزيون كاب كلتي وغن شماقلتاتي واتسو تباهيلو في توراري علم مامو حادا خابك قداموت موكواننتي بوليس إيرترا زركبو قجل لقيمو نتو قود داي آبتو بوتو اور إيوانيريو آب هات أي سلاسيون بتحو بمسرة حابرتها في توراري علم اتو قود داي حجون معلبي أي رخبن هالي سلاسيون إيرتران إثيوبيان حادا أكال كوينن اندين بزعبادو بكساب كندزي زسححب انتايالو كاب مبال زحالف زغونه فتح زهب حسابات كم زي هابو يوزقلت كاب زيزقت زلن عبشحن شعات تميتنتيس عن شومونتن حادا خاب تنكتات كوينات إيرتران إثيوبيان زغونه فتساميتات بسفيحوز تتصحفلون زتزربرلون سلزغونه وطاي كاب أرستي كل جزين صحفاتنا نون سلزغونه أبزي أكن زرزرونينا اتي عبشحن شعات تميتنتيس عتات بشنخ تقراي استخاير سب ناي مچفچاف دوب سگيركا ناي مزماتن بسمت الرار زفلت قرصي دوب ناي مقيار تگواراتن گن عبشحن شعات تميتن حامساتات كم زتجمرن زتزوترن مزكار يدلي هزبي يخون أما حضرتي إيرترا نزي شلل سلا زي بولو ودمايو اتي دوب بتي كابشحن شعات تميتن كلتن استعان تسأه زتانحه أبتي بقونس تغيرلو دما مبقولاوي وي أوريجينال ملكعو نخهز بحقاو سند استدقفة دلدل بايتا كوينو ناب جزينا كساقاقر زقالة مسحاب منخصيتون عيقان أتي نمنخصيتون أكولو جزاي عيقان تقراي نوح اوان زقاج او قد دايدوب بشعن شعاتن 240 شعاتن مالت أب جزي ممحدار بريطانيايو تجميرو عيقاد مايوم منخصيتون عتنا نزبلو ومريت دافيروم زقاتو بعسران شدوشتن ميازا شحن شعاتن 240 شعاتن كابتن غريزمان زتباهله أما حداري وردا سنعافه حادناي شحن شعاتن 240 نايت أليان كارتا حيزو نابتي أكرا خاري بوتا بمخاد نتي بوتا رغزو نسو أب غمبولا داغا وي ماغالي داغا بزتباهله مريت إيرترا خوينو نأمبا سرغومبا فيت نفيت كتموتون كله اتي زبا اسمريت نيمانو مالت معراب نايتو غوبو بمخانو تغنزبه بمسرت كارتا إيطاليا شنخ معراب غوبو سرغومبا ناي إيرترا مخانو بنصور سلازرئي دما واننت ناي منخصيتو مخانو أرغاغزه جن كابتو بوتا تهويخو سلازوطن اتمريت ناتنا مخانو بتكنيكن بحقن يفلت نابتا كاثوليكاويت كلل كاثوليك كولوني منصيتو مالتيو اون زخونه متئتتاو كهلو يبلون اتوم ايروب انت تتقيموملو جن كساب كندزي زبهق فريام زحرس عرب المريت كنكسر ايكونان زبل تقاراجاون نسمعيت اتهزبي اب قمت زي اتون حساب ترا يقربه غريزمان نزز بله مسلينا ايروب تقع عيغان كيترفو اتمريت ناي منخصيتو مخانو እናረጋጎጽዩ ኣብቲ ሕግን ሰነዳቱን ክንዲ ጸቅጥ ግን ክልቲኦም ወገናት ዓጢቆም ክፋጠጡ ስለዝጸንሕዎ ሰቦም ስሒቦም ነቲ ቦታ ከይኣትውዎ ነቲ ጉዳይ ብዕርቂ ንኽዓርፍ ኣሰማምዖም ነዚ ዝፍጽም ኮሚቴውን ካብ ኣክሎ ጉዛይን ወረዳ ዓጋመን ኣዋጽአ ግሪዝማን ነታ ኮሚቴ ካብቲ ዝነበርዎ ጎምበላ ዳጋ ኣስታት 50 ሜትሮ ርሒቃ ይርያ ናብ ዝነበረ ብስርዓት ዝተተኽለ ኣእማን ወሰዳ መንኽሰይቶ ነቲ ትኹል ኣእማን ዶብ ኤርትራን ኢትዮጵያን ኢሎም ዝኣምንሉ እዩ ዝነበረ ሰብ ኢሮብ ኣይጋግን ኣይዶብናን ኢሎም ከም ዝነጸግዎ ምስ ሓበረ ግሪዝማን
ካብ ኢትዮጵያውያን ካርታ ዝበሃል የለን እቲ ናይ ኤርትራ ኣሪጉን ስለ ዘሎ ግን ሓድሽ ወሃበኒ ብምባል መልእኽቱ ወድአ ናይ ግሪዝማን ርእይቶ ማለት እቲ ቦታ ብኽልቲኡ ወገን ከይተኣትወ ተሓዚኡ ክጸንሕ ዝብል ንገለ ዓመታት ጸንሐ ኣብ 1953 ግን ኣይጋ ነቲ እገዳ ጥሒሶም ከብቶም ከብልዑ ጀመሩ መነሰይቶ ናብ ዓዲ ግራት ከይዶም ምስ ከሰሱ 3 ሽማግለታት ካብ ክልቲኡ ወገንን ሓደ ዳኛ ካብ ኢትዮጵያን ኤርትራን ከዋጽኡ እሞ ነቲ ጉዳይ ኣብቲ ቦታ ክረግጽዎ ተወሰነ በቲ ዝተባህለ ዕለት ካብ ወገን ኤርትራ ዳኛ ዝተሰሚዩ ምስሌነ መነሰይቶን ኣዝማች ስብሃቱ ባይሩን ካብ ኢትዮጵያ ዳኛ ዝተባህለ ቀኛጅማች እምባየ በራኽን ሰቦም ሒዞም እንተተረኽቡ እዞም ዳሕርዋይ ወዳእቲ ናይ ኣይጋ ኢሮብ ኣየምጻእናን በሉ ሽማግለ ንሎሚ 30 ግንቦት 1953 ዓመተ ምህረት ፈጽምን ማሕላን ኣየልኮምንዶ በልዎም እማን ቢሎም ኣመኑ ማለት ወሓቅኹም ዝተባህለ ሓቂ እዩ ኢሎም ኣመኑ ዝብል ጸብጻብ ዝሃቡ ኣዝማች ስብሃቱ ነዚ ዝስዕብ ትዕዝብቲ ወሰኹ ኣይጋ ነዚ ዝገበሩ ዕርቂ እንተተጨረሸ እንተቆመ ክንክልከል ኢና ሕዚ መትከሉ እንተቆይመ ሳዕሪ ንበልዕ ብማለት እዮም ዝጠለሙ ኣነ ከም እዚ መስለኒ በቱ ዝጠለምዎ ፈጽሚ ምተቐጽዐ በቱ መሬትና ተኸልኪልናዮ ዘለና ጉድኣት 5 ዓመት ንገዛይ ዓዲ ግራት ከተመልኩትልና ብትሕትና እልምን ኣለኹ እዚ ከይኣከል እቲ ከም ኣዝማች ስብሃቱ ዳኛ ኮይኑ ዝመጸ ምስሌነ ኢሮብ ቀኛጅማች እምባየ በራኺ ናይ ዓጋመ ወና ጸሓፊ ቀኛጅማች ወልደ ሚካኤል ነቲ ዘባእስ መሬት ኣጊድካ ደኣ ተመለስ እምበር ከይተዓርቆም ኢሎም ኣዚዞምኒ ብምባል ኣጊዱ ጥራይ ዓዲ ግራት ስለ ዝተመልሰ እቲ ርክብ ዕላምኡ ክወቃዕ ኣይከኣለን ብወገን ትግራይ ፍረ ክህልዎ ኣይተሓለንን መስሌነ ኢሮብ ቀኛጅማች እምባየ ግን በቲ ዝኣበዮ ኣይቀጸልን ብትእዛዝ ምምሕዳራት ኣኮሎ ግዛይን ዓጋመን ብ25 ነሓሰ 1953 ኣብቲ ዘከራኽር ቦታ ካልእ ሰፊሕ ኣኼባ ተኻየደ ንታሪኽን ወሰናስንን ናይቲ ቦታ ዝፈልጡ ሰባት ካብ ክልቲኡ ወገን ገሊኦም ብ1949 ምስ ካፒቴን ግሪዝማን ረጊጾም ዝወሰኑ ኣብቲ ርክብ ተሳተፉ እቲ ኣከራኻሪ ቦታ ናይ መነኩሰይቶ እዩ ዝብል ውሳኔ ግሪዝማን ብምርጋጽ ድማ እቲ ጉዳይ ብኡ መሰረት ክሳብ ዝፍታሕ ተኣጊዱ ንኽጸንሕ በየኑ እዚ ስምምዕ እዚ ዝኾነ ውሳኔ ከይተወስደ ናይ ልዕሊ ዓመትን መንፈቕን ምጽሓፍን ምምልላስን ምስ ተገብረ ጠቕላሊ ገዛኢ ትግራይ ራእሲ ስዩም መንገሻ ኣብ መንጎ ገዛኢ ኣውራጃ ዓጋመ ደጃዝማች ሃይለ ማርያምን ኤስዲኦ ኣማሓዳሪ ኣኮሎ ግዛይ ኣዝማች ድሓር ደጃዝማች በራኺ ህብትዝግን ርክብ ክግበር እሞ እቲ ጉዳይ መዓልቦ ክረክብ ኣዘዘ ደጃዝማች ሃይለ ማርያም ትእዛዝ ራእሲ ስዩም ከየኽበረ ናብ ኣዲስ ኣበባ ስለ ዝገሸ እቲ ምስ ኣዝማች በራኺ ክካየድ ዝተባህለ ኣኼባ እውን እቲ ሽዑ ክትግበር ዝተባህለ ውሳኔን በዓል ቀኛጅማች እምባየን ብውንዝፉ ቐጸለ ትጽቢትን ኮለልን ዝኸፍኦም ምስሌነ መነኩሰይቶ በዚ ዝስዕብ ቃላት ኣማረሩ ሕዚ ኸሲ እቶም ኢሮብ ኣብቲ መሬትና ሳዕሪ እናበልዑ ኦም ኣውሊዕ ብሓጋይ ብገንዘቦም ኣሓኦም እናቖረፁ የባላሽዎ ኣለዉ ኣውራጃና ድማ ክዘንብዎን ይብሉ ነተን ገንዘቦም ኣነ ግን ጸብን ኣውያትን ዘምጽእ ፈሊጠ ኣይትዝነቡ እናበልኩ 8 ዓመት ሓልየ እየ ሕዚ ግን 8 ዓመት ተጣቢበ ጸብኢ እንተኾነ ካብ ርእሰይ ውሩድ ብገዛእ መሬትና ጂኦግራፍ ዝምስክረሉ እዩ ኣማሓዳሪ ኤስዲኦ ኣኮሎ ግዛይ ስዩም ካሕሳይ ቦገንም ንመረረ ኣዝማች ስብሃቱ ነዚ ዝስዕብ ተደናጋጺ ርእይቶ ሃብዎ ከምቲ ኣዝማች ስብሃቱ ባይሩ ምስለነ ኮሎኔል ካቶሊክ ኣመልኪቶምሉ ዘለዉ ኣነ እውን ደጋፊ እየ ከመይ ማለት ንዝመጽእ ግዜ ህውከትን ጸብን ከይፍጠር ዘፍርሕን ዘጠራጥን ስለ ዝኾነ ኣነ እቲ ነገር ምእንቲ ብሰላም ክዓርፍ ንማለት ምስ ናይ ዓጋመ ኣውራጃ ግዝኣት ኮይንና ኣብቲ ዘባእስ ቦታ ኼድና ነገሩ መርሚርና
ኣብ ግብሪ ከነውዕሎ ብዙሕ ድላይን ተስፋን ኣሎኒ ግናኸ ብናይቶም ኣብ ላዕሊ ሰምየዮም ዘለኹ ደገፍ ስለ ዝሰኣንኩ እቲ ተስፋይ ዝነበረ ኣሳልጦ ክረክብ ኣይከኣለን ነገሩ ሽኹልን ዘፍርሕን ብምዃኑ ብወገን ጸጥታ ብኽብርነትኩም ኣቢሉ ናብ ክቡር እንደራሴ ተመሓላሊፉ ሓደ መጨረሽታ ውሳኔ ክረክብ ምስ ዓቢ ምሕጽንታይ ናብ ክብርነቶም ኣመሓላሊፈ ኣለኹ እቲ ጉዳይ ብዘይ ዕረፍቲ እናተጓተተ ብዝኸደ ምምልላስ ደብዳቤታት እውን ብኡ መጠን ወሰኸ ምስኡ ድማ ወጥሪ ኣብቲ ዶብ ኩነታት ኣብ ከምዚ እንከሎ ኣብ ነሓሰ 1957 ሰብኣይጋ ናብቲ ብዘገብላ ዝፍለጥ ዘባእስ ቦታ ከብቲ ኣእትዮም ሳዕሪ ምብላዕ ጥራይ ከይኣክል ኣግራብ ኣውሊዕ ከም ዘብረሱን ኣብቲ መሬት እውን በለስ ከም ዝዘርኡን ተፈልጠ ዳይሬክተር ውሽጣዊ ጉዳያት ኤርትራ ነዚ ተግባር እዚ ኣስጋኢ ብምባል ደው ንኽብል ኣመልከቱ ክሳብ ታሕሳስ 1957 ስዩም ካሕሳይ ንኣማሕዳሪ ዓጋመ ደጃዝማት ሃይለማርያም ብኣካል ንኽራኸቡ ተደጋጋሚ መልእኽቲ እንተሰደዱ መልሲ እውን ሰኣኑ እቲ ኣብ ዘፍርሕ ኩነታት ኣንጠልጢሉ ዘሎ ከቢድ ነገር ዝገደደ ሳዕቤን ከይኸተልን ከሎ ሓደ ሰላም ዝህብ መገዲ ምእንቲ ክንጽዕረሉስ ብዝቐልጠፈ ግዜ እቶም ደገዝማት ኣብ ዝጠዓሞም ብኣካል ንኽራኸቡ እውን ሓተቱ ግን 1957 ብዘይፍታሕ ሓለፈ ኩነታት ኣብ ከምዚ እንከሎ ብ15 መስከረም 1958 ዓይጋ ማለት ኢሮብ ኣለዋ ዝበሃላ ጥሪቶም ኣኪቦም ዘገብላ ከእትውወን ስለ ዝተዳለዉ መንኽሰይቶ ሰቦም ኣኽቲቶም ኣብቲ ዶብ ተሰርዑ ኤስዲኦ ስዩም ካሕሳይ ምስ ደጃዝማች ሃይለማርያም ናይ ዓጋመ ምስ ተራኸቡ ጥራይ ድማ እቲ ሓደጋ ተኣልየ ድሕሪ 2 ዓመት ማለት ኣብ ጥቅምቲ 1960 ግን ከብቲ ዓይጋ መሊሰን መሬት መንኽሰይቶ ስለ ዝኣተዋ መንኽሰይቶ 15 ጥሪት ዓይጋ ዘሚቶም ወሰዱ ዓይጋ እውን 7 ጥሪት መንኽሰይቶ ዘነቡ ሽዑ ንስዩም ካሕሳይ ተኪኦም ኣማሓዳሪ ኣኮሎ ገዛይ ዝኾኑ ኣቶ ድሓር ቀኛዝማች ሃይለማርያም ደበና ናብ ዓዲግራት ስልኪ ደዊሎም ምስ ዋና ጸሓፊ ኣውራጃ ዓጋመ ብላታ ወልደ ሚካኤል ተዛረቡ እሞ ናብቲ ቦታ ብሓባር ከይዶም ግዝያዊ ውሳኔ ንኽህቡ ሓተትዎም ብላታ ወልደ ሚካኤል ግን ሽማግለታት ናይ ህዝቢ ጸዊዐ ብዛዕባ እቲ ጉዳይ ደኣ ክርዳእ እምበር ናብቲ ቦታ ናይ ምኻድ ሓሳብ የብለይን ዝብል መልሲ ሃቦም ሃይለማርያም ደበና በዚ ደው ከይበሉ ሓደ በኣባል ባይቶ ዓለም ሰገድ በላይን ለተና ገብረ መድህንን ሓጎስ ሓለቓ ፖሊስ ሰንዓፈ ዝምራሕ ልኡኽ ናብ ዘገብላ ሰደዱ ብወገን ትግራይ እውን ግራዝማች ገብረ ህይወት ናይዝጊ ዝተባህለ ልኡኽ ኣውራጃ ዓጋመ ተረኽቡ እዚ ዝኾነ እቲ ምፍጣጥ ናብ ተኽስን ዳርባ እምንን ስለ ዝማዕበለ እዩ ክልቲኦም ወገናት ነኑ ወገኖም ገንሑ ዓለም ሰገድ በላይ ሰብ መንኽሰይቶ ጸብኢ ንኸየልዕሉ ዓይጋ ነቲ ኣብ ዘገብላ ዝዘርእዎ እኽሊ ንኸልዕሉ ክፍቀደሎም ኣዘዘ ልኡኽ ዓጋመ ድማ ተመሳሳሊ ትእዛዝ ንዓይጋ ሃበሞ ክልቲኦም በዚ ተፈጸሙ ሳዕሪ ብኸንቱ ንኸይጠፍእ ክልቲኦም ሓቢሮም ንኽጥቀሙሉ ዓይጋ ምስ ተሓተቱ መንኽሰይቶ ስለ ዝኣበዩ ግን እቲ ቦታ ተኸልኪሉ ንኽጸንሕ ክልቲኦም ልኡኻት ኣዘዙ በዚ ተፋነው ኣብ መንጎ ወዳእቲ ነገር ዓይጋ እቲ ካፕቴን ግሪዝማን ቀስቃሲ ነገር ዝበሎ ወልደ ገብርኤል ወልዱን ምስኡ ብህውከት ምልዓል ክጥቀስ ዝጸንሐ ወልደ ዮሐንስ ወልደ ስላሴን ነበሩ ኣብ መንጎ ወዳእቲ ነገር መንኽሰይቶ ኣዝማች ስብሃቱ ባይሩ ነበሩ ዓለም ሰገድ በላይ ኣብ ዝሃቦ ጸብጻብ ነዚ ስዕብ መደምደምታ ጽሒፉ ዓይጋ ዝበሃሉ ዓዲ ነገር ከም ዘይውዳእ ኣብኡ ባህኒኑ ክነብር ድላዮምን ፍቓዶምን ከም ዝኾነ ኣስተውዓለ ስለዚ ሳዕቤኑ ከይከፍአ እቶም ሽማግለታት ብሓጺር እዋን ፍቓድ ክወሃባቶም እማሕፅን ደብዳቤታት ምጽሓፍ ናብ ዝለዓለ ጽፍሕታት መንግስቲ ደየበ እዚ እናኾነን ከሎ ምምሕዳር ኣውራጃ ዓጋመ ምስ ምምሕዳር ኣኮሎ ግዛይ ክንተሓባበር ስለ ዝበሉ
ናይ መጀመርታ ወግዓዊ ርክብ ክልቲኡ ምምሕዳራት ኣብ ሰልቆጦም ዝተባህለ ቦታ ተወደበ ነዚ ድማ ኣማሓዳሪ ወረዳ ሰንዓፈ ኣስፋሃ ስብሓትን ዋና ጸሓፊ ኣውራጃ ዓጋመ ብላታ ወልደ ሚካኤል ገብረ ስላሴን መርሕዎ 4 ወዳእትን 2 ወገንውን ተረቕሑን ተረከቡን ኣስፋሃ ስብሓት ኣብ ጸብጻቦም ንኹሉ ዘሰማምዕ መንጎኛ መንገዲ ንምርካብ እኳ ብዙሕ እንተተጻዕረ መወዳእታ ነገር ኢሮብ ንኹሉ ብምንጻግ ከም ዘበርዓንዎ ገለጹ እቲ ክትዕ ናይ ሕግን ካርታን ኣንፈት እናሓዘ ምስ መጸ እቶም ብ1949 ምስ ካፒቴን ግሪዝማን ነቲ መሬት ረጊጾም ንኽእገድ ዝወሰኑ ሽማግለታት መነኽሶይቶን ዓይጋን ተጸውዑ ክልቲኦም ወገናት ሽማግለታት ዓይጋውን እቲ ብግሪዝማን መሬት ኤርትራ ተባሂሉ ዝተረግጸ እቲ ዘባእዝ ዘገብላ ምዃኑ መስከሩ ኢሮብ ሕጅውን ኣይንቕበልን ኣይንቐውምን እምባጋሮውን ከነልዕሊና ስለ ዝበሉ እቲ ርክብ ተበተነ ጉዳይ እናተቋሰለን ብዘይገለ ፍታሕን ክጓተት ምስ ጸንሐ ኣብ 1962 ሕዳር ምፍራስ ፌደሬሽን ኤርትራን ኢትዮጵያን ኣርከበሞ ሚዛን ሓይሊ ብርኡይ ናብ ዓይጋ ዛዘወ ነዚ ድሕሪ ምፍራስ ፌደሬሽን ኣማሓዳሪ ኣኮሎ ግዛይ ዝኾነ እምባየ ገብረ ኣምላኽ ብዝበለጸ ገሊጽዎ ኣሎ ኣብ ግንቦት 1963 ዓይጋ ኮነ ኢሎም ሕሙማት ከብቲ ናብ መሬት መነኽሶይቶ ምስ ኣእተዉ እምባየ ገብረ ኣምላኽ ነዚ ስዕብ ጸሓፉ ኣማሓደርቲ ትግራይ ኮነ ሰብ ነገር እዚ ጉዳይ እዚ ናብ መፈጸምታ ንምብጽሑ ዝደልዩን ዝግደሱን ኣይመስሉን እዚ ጉዳይ ካብ ቆጸራ ናብ ቆጸራ እናተጎታተ እንድሕሪ ቀጺሉ ኸዓ ሳዕቤኑ ሓደ ኸቢድ ከም ዝኾነ እሞ ክልቲኦም ሰብ ነገር ዝጎዳድኡሉ ተጣዒስና ዘይነድሕኖ ደምን ከቢድ ጽልእን እሞ ብቁልጡፍ ክዓርፍ ዘይክእል ጽልኢ ከም ዝተክል ዘየጠራጥር እዩ በሉ ምናልባት ባእሲ እንተ ተላዒሉ ኸዓ እቶም ዝጉድኡ እቶም ሓለውቲ ሕጊ ዝኾኑ ሰብ መነኽሶይቶ እዮም ሰብ ኢሮብ ኩሎም ብረትን ጥይትን ዘባትሮም ከም ዝደለይዎ ዝገብሩ ዘዘውትርዎን እዮም ዝኽልክሎምን ዝጻብኦምን ዘይብሎም እዮም ህዝቢ መነኽሶይቶ ግን እቲ ረጒድ ወይ ትርር ዝበለ በትሪ እኳ ካብ ሕጊ ምፍራሕ ዝኣክል እንተልይዎም እኳ እንድዒ እዚ ማለት ህዝቢ መነኽሶይቶ ሕጊ ፈሪሑ ኣብ በትሪ ዝኣምን ህዝቢ ኣይነበረን በዚ ዝተገልጸ እቲ ግጭት ኣብቲ ዝለዓለ ጫፉ ምስ በጽሐ እቲ ጉዳይ ብደረጃ ኣማሓዳርቲ ኣውራጃታት ዓጋመን ኣከሎ ግዛይን ብህፁፅ ንኽርአ መንግስቲ ኢትዮጵያ ወሰነ ብ25 ሓምለ 1963 ድማ ኣማሓዳሪ ኣከሎ ግዛይ ኣቶ እምባየ ገብረ ኣምላኽን ናይ ኣውራጃ ዓጋመ መዘንኦም ሹም ዓጋመ ካሳ ኪዳነ ማርያምን ዝመርሕዎ ኮሚሽን ኣብ ዛላምበሳ ተራኸበ ድሕሪ ናይ 10 መዓልታት ናይ ክልተ ወገን ክትዕን ምርምርን እቲ ኮሚሽን ወይ ጉባኤ ጉድለት ናብ ሰብ ዓይጋ ኣጸግዐ ነዚ ዝበለ እቲ ኮሚሽን ሰብ ዓይጋ ብ26 ነሓሰ 1953 ነቲ ብቀኛዝማች እምባየ በራኺ ኢሮብን ኣዝማች ስብሃቱ ባይሩ መነኽሶይቶን ንዝተመርሐ ሽማግለ ረጊጹ ዝኸልሎን ዋንነት መነኽሶይቶ ዘረጋገጸሉን እሞ ፈትዮም ዝተቐበልዎን ዝተፈጸመሉን ውሳኔ መሊሶም ስለ ዘፍረሱ ነበረ በዚ መሰረት እምበኣር ነቲ ካፕቴን ግሪዝማን ብ1949 በዓል ኣዝማች ስብሃቱ ድማ ብ1953 ዘረጋገጽዎን ዝኸለልዎን መሬት መነኽሰይቶ ኣጽዲቑ ንኣፈጻጽማ ብዘርኢ ነቲ ጉዳይ ናብ እንደራሲ ሃይለ ስላሴ ኣብ ኤርትራን ንጠቕላሊ ገዛኢ ትግራይን ኣሕለፎ ነዚ እተተግብር ሽማግለውን ካብ ክልቲኡ ወገን ኣማሪጹ መዘዘ ዓይጋ በዚ ውሳኔ ከም ዝቕየዱ ኣፍለጡ ኣስታት 7 ወርሒ ድሕርዚ ማለት ብ25 ጥሪ 1964 እቲ ጉባኤ ወይ ኮሚሽን መሊሱ ተጋበአ ኣማሓዳሪ እምባየ ገብረ ኣምላኽ ስለ ዝተቐየሩ ሓድሽ ኣማሓዳሪ ኣኮሎ ግዛይ ኮይኖም ዝቐረቡ ቀኛዝማች ተስፋ ጊዮርጊስ ገብረ ትንሳኤ ነበሩ ኣብዚ እቲ ኮሚሽን
اتكركر بمسرت وساني ناي 25 نحاس 1953 كم زصدق أفلته اتا أقدمو زمزازا شماغله بمسرتي وساني أبتو بوتا بمخاد نت مريت كليلا إذ مريت عايقا إذ دما مريت مريخصويتو إلا سلا زفلت أتدما بمسرت إذ سمم أزي اتو قداي ناي مود أتا خوينو تفت يمولو إذ بل مدم دم تهابه إذ خلو أب قدمي أما حضرتي ورداتات حالفتي بوليسن شماغلتاتن مود أتا نغرن كلتي وغناتن تنبن كلو تقبلون وته بخلو معكاني اتو قبعي بزتقبر مرمرن زتوزده وسانين حقن فتحن زتختل يونيرو عمود عتاقن كن عنان سناي تبقسون لعلوات سب سلطان تقراي تنفقو عبت مجمرتا كلتي وغنات راس أسرات كاسا كاب إيرترا دجاجمات منقشاش يوم دما كاب تقراي نتو وساني كمز تقبلو أفلتو سنحيلوغن منقشاش يوم ناب أسرات كاسا بمصحف سبعايقا نتيناي كوميشن وساني سلز تقاومو كاب كلتي وغنات حموش تشماغلتات كاب منقستي توسختي سلست تشماغلتات غزاتي أوراجاتاتن أكولو غزاين عقامن توسي خمو نتو قداي مليسوم كرئيوو أممه أبتا أقدم ناز تقسنايا دجاجمات زرقوم كفلة ناب مختل اندراسي تسفهنس برهز حفوة مذكر بزعبا حتو منقشاسيوم كمز السعب أستنكرون محسن تقوم أقربون كلت يوم وغنات فاتيوم بزمرت اوو محيلوم تغزيتوم سم اقزاب هير نقوس نغستات صويعوم وسنا ازيو إلوم بزرقاقص اوو شماغلتات زتود اخوينو اللو صبصاباتو بسرعات تخاوينو قدحات ناب ززملكتوم سبسلطان تمحلاليفو تسامعنا له علنا إلكا نتو قداي كندم عراف سب عايقا تقاومو اللومو كان بحدش ماغلتات تمريتوم جزاتي هاجر بزلوو كوميشن قويمو اتو وسن يكلل زبل حساب نتنجر مليسو نتوساقي 10 عامت زغوتتن عمونغوتوم دك عدي كالي امباغارو زفترن كم زخون ايت اراترن نمخانو منخصيتون عايقان سب نغريوم كابزيوم حاد عايقا سل زملكتو تراي بسرعات زقوم كوميشن زحانصصو ناي وسن كلي بخميو زفرس ندحر حجغه نفس وكف بعال طقمي بب زملكتو كفرس انت خوينو اتو قداي معاسيكو ودا معالبو كركب اتو وسن نممحدار تراي ايو زملكت كابزن كابتن ناي ولك ارستي علوني زبل مزركب نابدانيا نايتي بوتا قريبو كاب مكل خال زقدو يلون اتو قداي قدم حجي بزتوهابو وستاني كقوم زدل وستاني نخوسد التحساسبه ازي سمعتازي فرق اي ترخبون بشعنچعتم انتيس عن شمونتن زتدالو سند منستري قدايات وصاي نتي كساب شعنچعتم انتيس عن حدن زسعبه ملك قليص ولو حزب ورد عايقا ناي أوراجع عقامه أبتنا إيرترا مريت عطوقات برت حيزوم بوتانايو بمبال ني إيرتراويان تقمات أطوي كبابي نبرتن يخون تريتهم منك اسقاس كالكالوهم بوغانوم جن قرب يقرصو تريتهم يبلعو اللو زبيت خباب خاء كم أب كل إيرترا زتقبره ناي ملشا برت منقست إثيوبيا نخورد سلازتقبره حزب ما نخصيتو نتوم عطوقات كمكتو مايكالن كابزي بزرزر قريبو زلو قدايات دوب بعدمن ما نخصيتون سلست عبيتين نتبتات نجنزب قداماي عم نبت وكف زترأي مسحاب ندخل ون وسيقا اتي ناي إيرترا وغن حقن كارتان حيزو قربن كله بوغن إثيوبياغن بغونتن دوب بمتحاسن حدا كونت عبايتا فتيركا نعو حقاونت مسقداديو بخالق قالات اتي كركرن حقن كارتان አንጻር ጎነጽን ምጥሐስ ደረትን ኮይኒዩ ጀሚሩን ቀጽሉን ካልአይ ብሰንኪ ዘይተመጣጠነ ናይ ብረት ዕጥቅን ስእነት ወግዓዊ መንግስታዊ ደገፍን እኳ ማዕረቲ ናይ ወገን ኢትዮጵያ ትግራይ
عقمي ينقص امبر حزبي باتي زنبرو نواتاوي يخون مورالاوي تحستو نخندتي زاكل عامتات نمريتو ككلاخل مخالونيو سالساي مزمخته حزبي زتححزن تمليسون زحيلون ناي إيرترا أما حدرتي زرأيو حقاوي بوصلون تريرن تقاومويو مستي بوزحات كابعاتهم دقفتن تماغوتن حبرت من باروم نقالي اون نمملؤوتي كركر شلل بمبال هزبوم كقدعو مقالو ممو من البات لومي حايلي نايت حقاو موغوت مدخمه بنصارو صانيعوم تخاتيعوم نزي ززرزرنايو زمسل ملو سند سلز قدفو التاريخ كم زنبرو كزنتو بقي له صحفن كريديتن عالم سجد تسفاي إيرترا كفدريشن نابغوبت أن سوران شحن شعتم إثن 56 كساب شحن شعتم إثن 62 بعد ما قدام مسمسه بخمه مجد تلعيلو سب غرمخ الخون انتاي دباس نيرونا بعد ما قداي كيدو ممهنيتا ايس مسمسا بعد ما مسا ناتو قداي كمغركا تحناخرو ناتاتهم اجندا ونايكون نقدام اجندا عيدلين سلمتاي بزعبا دوب نزارب هجي دوبسي نحنا تحنصصنا يكون قدم تحنصص سلبخونه حدش مهزوتاتون كله يويلين او كنز سلمتاي نباس نزيا مملسكا رصاصنا باترن اغباب اكايداي اب كلن دحرايد مصا شغراتون كوم حنتي ترغون دايبلا ارس تلعل تراساسنا عبي شغرا منغونا انا دوب كومو كل علي لا خيلن كيدا ناو كنا تامرهو ديدلي دم تسيسو مملسو نتزندنا نا حنكرو مسيو بيت فردي كاي تبعيلو بيت فردي توديو دوقيسو دوب محنصات بحال ماسي محنصات وين فيرتشوال ديماركيشن بحال سلادلو بمترو دت حنصص سلادخونه بكراخر وين يبلان اين قبلانينا تبعيلو ناتهم حريا يكونان شعوز نورنا واشنطن من محدار نزو قدايجي معلبي خيركم انتي كالاي غزي كتاساسو منغدي مالليت مرحنت ازي مقبال يلن نو لزب كايدلو كوم دنفسي سوق تعمت مملاتا زيدلي بزخونه يكون موغوتن كتمخانيلو داخل كسارا ميسيو ديدلي متفنان صلي اب حزبيات تاتاتها مودعتا بيت فردي دوسنو ايقبلن انتاي مالتي مودعت زي بقربا نتخونتات فلطون زكاتاتلون زلو حزب تግራይ باهيلو اكونن زي خنتات زي زخيد زلو سلام دلي صبو غربتنا دلي كاب زخونه يكون كالي كبابنا ايثيوبيا مس ايرترا زياده سلام زدلي حزب تግራይ حزب ايثيوبيا ونتخونه دلاي سلامن تحبابرنا سلامن دغونه حق افريكا انا نبيني دسيت كوينا خم حبلي خمس قبريت بندحرا له كوينو يوهنا تراي خمس بحال نغير يلن اب ممللا حيل موداتا هذا حاجرنا طفلينات كل وقت ناتو مدبات ناتو قدامنتات سريع سرح دلو صقاتات كوقصاوس خيل اموداتا كن دنبير كخطريو والله ايد حيل زبلن مزعجي لنا قناتات كل يوم دحر كوينا نحنا اب السودان دلو قناتات اب دو السودان دلو قناتات اب صومال دلو قناتات اب اثيوبيا دلو قناتات اب جيبوتي دلو اب يمن دلو قناتات اي ملكتنا نحنا نبينا مقدينا حزنا نخيد الكاز زارب ايتقلنا لذي لو مده يكون قد مثلا عامتات وين يقادي مسرت يبل بحال كله نزق كمزن كحجزنا خير او كند ببيننا ويا نبل ببيننا انا مقدت راح يزنا نخيد تي نحبر زقاطمنا نعو حبيرنا نسرحلو دلنا سقاطات حبيرنا انا قصاوس راي دواطاس انا حريا يكونن باهيبلن الكات قطفون تتحزن قداي يكونن ناي قدني ازي هوا وزخ فطر خلالو تبايتا خودخ قبل خلالو كبابينا خيقسنا خوابينا لا لمعات مدباتو انصاصيرو دميرو نابزحيله غسغاس ندحر ديكيد كوينو بيننا طرانتا خنقبر نخيل بيننا تراكم ونقبر نخيل دينا لذي قصالي قاب نانا زبيتاوي
تي زوباون كفل زوباون نبلو متحجازات تمرتنون عبي أقداسنت كوها خلالو رجعت نجزا أرسو سلام كسانة رخيب كاخت نبر نابل معات كتأتو عينتي هو صوات كتغير منتي ذلك سجاتات بقبو خطوات عاوز دقيقة ببينا خاطر كبر نجر أي سرحني ببينا خاطر فتن تخل تخون تسعجن تخل تخون عمود دعتاجن دليل نهارد دليل قص الرجع جيسكا نتيجة تخت وقعد دليل توقع أتسجمي قوموس لدغنا مس قربا بتنادلنا ناي متحجاز مدبات كمان أبز حلف سلاس عمتات درعنايو ناي قربا بتنا سجم ترايدي كونه أبتزوبانا دلو قبللات بحالو كابزوبانا وسايتات دلو قبللات بعالم قبللات ينادولو أبقدوبانا مسيوم تفطروا دلو هوكت فترنا دلو انكفاتات قليل نجار كونه الجدابتي انكفات بز مسالو احنا سجيرنا مكيتنا حلفنا قلت الى عمود أتاجم مچو هواهو كنفتر سلازلنا مسغوروا بتنا تحقاقيزنا هنا خنم سلازلنا سلازي ناوتهم رجعت ناوتهم كسانات ناوتهم ناي لمعات مدبات مسنحنان مسكابانا وسايد له او شركنت مساتهم نزارب دلنا وكبلالو خد مز اغرغن نحنا ناي غزا صناعيو غزانا نغبر ناي غدوبنا نبلو ناي حبار مدباتون كنلاغاغو كنبل نفتر نعوم سفطرنايا متحجاز نقبر شقاتات علىنا كل عامل لنا كل نجار نقبر نخدينا لنا نحسب نخلقن هذا زوايد وتن كلوان
ኣረጋግፀ ዝፈልጦ ኣብ መንጎ ህዝቢ ኤርትራን ህዝቢ ኢትዮጵያን ዘሎ ዝምድናታት ኣውራ ከዓ ኣብ መንጎ ህዝቢ ኤርትራን ትግራይን ዘሎ ዝምድናታት ዝሓየለን ዝተደረገ ከም ዝኸውን ካብዚ ተመክሮ እዚ ምስ ወፃና ናይ መሪሕነት ወያነ ኣንፈት ናብ ዝኾነ ይኹን ማእዝን የምርሕ እዚ ዝቕየር ኣይኮነን ኩሉ ሰብ መለበም ረኺቡ ንሕና ጥራይ ኮና መለበም ረኺብና ዘለና ተመክሮ ለና ብቃልሲ ዝዳደ ናይ ሃይለ ስላሴ ካብ ስልጣን ዘውረደ ደርጊ እውን ነይሩ ካብኡ ዝገደደ ርኢናዮን ዲና ኣበይ ከም ዝኸደ ሼር ላይክ ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ ታንክ ዩ